بس امڙ، الله جا لک ٿورا آهن. الله منهنجي ٻچڙي جا ڀاڳ ڀلا ڪيا. ها ماسي، ادو جسو ڏاڍو ڀاڳ وارو آهي. اسان کي ته ماسي ڏاڍي خوشي ٿي آهي. ادو مشتاق ته سدائين ادي جسي جي پيو تعريف ڪندو آهي. ها امڙ، ڇو نه، منهنجي ٻچڙي جو گهاٽو يار جو آ. چاچي اسان کي ته ويهڻ ئي ڪونه پيو ڏي. چئي جلدي وڃو چاچيء کي مبارڪون ڏئي اچو. امڙ اهي توهان جا وڙ آهن. ماڻهو کي هونء به هڪ ٻئي جي خوشيء ۾ شريڪ ٿيڻ گهرجي. ماسي هي مان تنهنجي لاء رئو ڀريو آهي، اچي پاء نه. اڙي منهنجي مٺڙي ڌيء، اجائي هلاڪي ڪئي اٿئي پٽ. هاڻي مان هي پائي ڇا ڪندس؟ هي به رکندس پنهنجي ٻچڙي جي ڪنوار لاء. ها ماسي. پوء ماسي ادي جسي جو ڪڏهن ٿا ڪيو وهانء؟ بس امڙ، ڪجهه واندڪائي ملي ته اهو به بار لاهي ڇڏبو. ها ماسي، ادي مومل ڏاڍي سٺي ڇوڪري آهي. ها. چاچي، ادي جوسي جو به ته مڱڻو ٿيل آهي نه، پوء ايترا ڏينهن شادي ڇو نه پئي ڪرايو؟ بس امڙ، اهو ڇوڪريء جي ڀاء دلدار ضد ڪيو هو ته جوسو ڪنهن پڪي روزگار سان لڳي ته پوء اسين ڇوڪري ڏيون. چاچي، هاڻي ته الله سڀ ڪجهه ڏنو آهي ادي جوسي کي. هاڻي دير نه ڪيو شاديء ۾. ها ها مڙ هاڻ ڪنداسين. پر ها جائي اهو حميده جو به ته مڱڻو ٿيل هو نه. ڀلا آهيو تيارين ۾ ڪي اڃا؟ بس چاچي. اهو جمال اسان کي سنوت ئي ڪونه ٿو ڏئي. اهو وري ڪراچيء ۾ شاديء جي ڪوشش ۾ لڳو پيو آهي الائي ڇا؟ آئي ٻڌ مائي اهو وري ڪيئن؟ مان ته ڳه ٽي دفعا ڳالهه ڏيکاري اٿمانس. سنوت ئي ڪونه ٿو ڏيکاري. پاڻ به ويو هوس ڳالهائڻ پر. پر وري ائين ڪيئن ٿيندو اما؟ ههڙي سدا ملوڪا ٻي ڇوڪري ملندس ڇا؟ ڪوئي سمجهي نه. مان ته ماستر کي چئي ڇڏيو آهي. اسان جي ڇوڪريء لاء ڪي مائٽيون کوٽيون آهن ڇا؟ ها ها مڙ ڇو نه مائٽيون کوڙ. بس چاچي الله پاڻ ئي سڻائي ڪندو آهي. اسان ته ڏاڍا خوش ٿيا آهيون. ادي جوسي به ماڻهن سان سدائين پئي چڱايون ڪيون آهن. ها بيشڪ. پر چاچي ادي جوسي کي ته سڀ ڪوئي گهٽ وڌ پيو ڳالهائيندو آهي. ماستر ته سدائين پنهنجن ڀائرن وانگر پيو سمجهندو اٿس. ها مان جائي ٿي چئي جائي ٿي چئي. پوء چاچي، اسان پاڻ ۾ به ته ڳنڍجي سگهون ٿا نه؟ بابا، اندر ٺري ويو وارث. اڙي يار، هڪڙو گلاس ٻيو ته ڏي. ۽ ٻڌ، بابي کي به ته شربت پيار نه. بابا، شربت پيئندو ڪر، صحت لاء تمام ضروري آهي. بابا، اٿي، اٿي، هتي، هتي، ها، هتي، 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 هتي. بابا، هاڻي تون هتي هن صوفي تي ئي ويهندو ڪر. ها، ۽ ٿورو منهن ۾ رعب رکندو ڪر مون وانگر. ايڏو به نه بابا، ڀڄي نه پوين. ٿورو سيٽجي ويهه، جيئن وڏيرا سيٽجي ويندا آهن نه، ائين سيٽجي ويهه. ها، اهو ٺيڪ آهي، اهو ٺيڪ آهي. ڪم، اٿي، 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 بابي کي زور ڏي ڪلهن تي، اٿي. يارو اورتي ڪر گلاس. وڃ، ڏس ته ڪير آهي دروازي تي، وٺي اچي. وڃ، بابو، روپ، روپ، بابا، روپ، آء، بس. ٺيڪ آهي، بس. اچو، اچو سائين، اچو، رئيس ويٺو آهي، اچو. سلام عليڪم ميان رئيس ڌڻي ويس خان دلير. وعليڪم سلام وڏيرا، خوش آهيو، چڱا ڀلا، ٻي مڙئي خير. ها رئيس ننڍا سلام عليڪم. سائين سائين وڏا سائين وڏا ڀلي ڪري آيا سائين ڀلي ڪري آيا ويهو سائين ويهو. رئيس ڌڻي ويس خان ڪهڙا حال آهن اڄڪلهه ڏسڻ ۾ ئي ڪونه ٿا اچو. وڏيرا اسان ته توهان جا خادم آهيون سرڪار. رئيس ننڍا توهان جو ڇا حال آ خوش چاڪ چڱا ڀلا جوڙ. بس الله جو شڪر آ دعائن توهان جون. ڀلا ڇا پيبو چانهه يا بوتل يا شربت وغيره؟ نه نه اصل ڪجهه نه گهران لسي پيو ٿو اچان. سائين ائين وري ڪيئن ٿيندو پهريون دفعو اسان جي اوطاق تي آيا آهيو. يارو وڃ ته پنج ڇهه بوتلون ته کڻائي اچ. ها ۽ ٻڌ. بوتلون هن دفعي ٿڌيون آڻجانء. جي هن دفعي به ٿڌيون نه هونديون ته اهي بوتلون سڀ توکي پياريندس ۽ اهي بوتلون پياري پياري ماري ڇڏيندومانء. ها، وڃ. وڏيرا خوش آهيو، چڱا ڀلا، ٻيو مڙئي خير، ڀلا ڏيو حال احوال. ويس ڌڻي ويس خان خبرون مڙئي خير، هر ڪو لڳو پيو آهي پنهنجي بزاگيري ۾، پر سوچيوسين ته نه يار، رئيس ڌڻي ويس خان سان ضرور ملبو، سوچي مليا آهيون ٻيو مڙئي خير. بس گهرجي به خير. رئيس ڌڻي ۾ ڏسو ته اڄڪلهه هارين نارين جا اهي ڪم ڪاريون ڦڏا ڦاڙيون به لڳا پيا آهن ۽ ڪڏهن پاڻيء تان ڪڏهن ٻيجي تان، ان کان سواء برادري جا فيصلا ته آهن ئي آهن. زميندارين ۾ مزو ڪونهي. ملي پيا ٿا گاڏي کي ڌڪيو. جي سائين. سائين گاڏي کي پيا ڌڪيو، ڇو گاڏي ۾ انجڻ ڪانهي ڇا؟ رئيس ننڍڙا زوراور هيس نه. پٽ ڏاهو ٿيء، اسان جو وڏيرو چڱو مڙس آ، ان سان ٿو ڀوڳ ڪرين. نه نه بس مون بس ڪيو. مڙئي خير آ، سو رئيس ڌڻي خان اچي تان ته مليا آهون ٻيو مڙئي خير. بس سائين ڀلي آيا جي آيا، اسان جون اکيون ٺرن، توهان اصل ڳوٺ جا بڻيادي ماڻهو ۽ ڳوٺ جا چڱا مڙس، توهان جي الله سائين عزت ڪئي آ. الله جا احسان آهن. سچ ته اوهان کي خوش ڏسي اسان کي به ڏاڍي خوشي ٿي آ. بس اهي سڀ توهان جا قرب آهن. رئيس ننڍا، توهان کي گهر جي اوطاق جي مبارڪ هجي. سائين خير مبارڪ سائين خير مبارڪ. رئيس ننڍا، سچ ته ڏاڍي خوشي ٿي آ اسان کي. سائين توهان اسان جا وڏا آهيو، توهان کي خوشي نه ٿيندي پوء ڀلا هن کي خوشي ٿيندي آ. زور ڏي زور ڏي. ها ها جي اهڙي هئين ته پوء ڇو ايندي هئين دڪان تان سودو وٺڻ؟ سودو مفت ۾ ڏيندو هئين ڇا؟ پنهنجا پئسا وٺندو هئين؟ اڙي بابا باٺ ڪيو، هڪڙو هڪڙو ٿي ڳالهه ڪيو، خبر ته پئي. سائين انصاف ڪر، هي مان سان حق ٿو ٿو هڻي. ترس ترس بابا، سڄي ڳالهه ڪر، آرام سان، ٿڌائيء سان. سائين اسان آيا آهيون توڏي دانهين، فيصلو ڪر. اڙي ماٺ ڪر، مان توکي سڃاڻان، ڦڏئي ڦڏئي جا پٽ. ها سائين، هي ڏاڍو ڦڏئي اٿو، هن مون سان ڏاڍا ظلم ڪيا آهن. بس ڪر مائي، توکي به سڃاڻان. اصل مٿو کائي ويا ريس نه ڏيو. پرائي اوطاق ٿي پئي آهي نه ته سڌو ڪري ڇڏيانو. نه نه رئيس، ڇڏيو نه ويچارا غريب ماڻهو آهن. ٺيڪ آهي رئيس ننڍا، توهان فيصلو ڪريو. مان حد دخلي ڪونه ڪندس پرائي اوطاق تي. ها مائي ڳالهه ڪر. سائين مان آئي آهيان تو ڏانهن ٿي دانهين، انصاف ڪر تون. مان چڱن مٺن ڏي وئي آهيان فيصلي لاء، پر ڪوئي به ڪونه ٿو ٻڌي منهنجي. اڙي پر بابا ڳالهه ته اڃا تائين سمجهه ۾ نه آئي آهي ته توهان وڙهو ڇا تي ٿا؟ رئيس، مان ڪافي وقت کان هن جي دڪان تان سودو سامان وٺندي آهيان. پوء هوريان ڏاڍيان پوء هن کي ڏوڪڙ به ڏيندي آهيان. رڙائي رڙائي ٿي پئسا ڏين. اڙي بابا تون چپ ڪر. ها ماسي ڳالهه ڪر. سائين روپا لابارا ڪريو، ماڻهن جا ڪپڙن جا ٽين ڌويو ڌويو مان پنهنجن ٻچڙن جا پيٽ پاريندي آهيان. هاڻي ٻه ٽي ڏوڪڙ ٿي ويا اٿس جاستي ته منهنجن ٻچڙن کي روز دڪان تي مارون ٿو ڪڍي. بس بس ماسي بس ڪر. ابا ابا گهڻا پئسا آهن تنهنجا؟ سائين 525 رپيا. پر سائين مٿيان 25 رپيا به ڇڏيانس ٿو، باقي بس 500 رپيا وٺائي ڏيو. چڱو چڱو، هي وٺ 500 رپيا، پر بيهه، پڪ انهي پنجين سئين جي سامان ۾ تو اڍائي سئو جي ته ملاوٽ ڪئي هوندي، ها. سائين هاڻي مان ملاوٽ ڪونه ڪندو آهيان سائين، هيتري سائين مار کاڌي اٿم، اڃا ملاوٽ ڪندس سائين. جي اڳتي ملاوٽ ڪئي اٿئي ته اهو تو وارو دڪان خريد ڪري باهه ڏياري ڇڏيندومئين، ها ٻڌئي، وٺ هي پئسا. پئسا ننڍا ڇڏيو، ڇو ٿا پراوا پئسا ڀريو؟ ڇڏيو ته مائي پاڻ ئي وڃي پنهنجا پئسا ڀريندي. اڄ ته ڏيون ٿا کڻي، پوء هاڻي اڳتي نه ڏينداسين. وٺ وٺ، هي وٺ پئسا. سائين مهرباني، ابا آيو، سائين آيو. بس هل هاڻي ملاوٽ نه ڪجان، بس هل هل هل. الله ٻچن ۾ برڪت ڏيندئي، الله انهي کان وڌيڪ ڏيندئي، مولا خوش رکندئي. ماسي هي هي وٺ 500 رپيا ۽ پنهنجي ٻارن لاء ڪي نوان ڪپڙا وٺجان. ها ٻڌ ته ڀلا ٻار تنهنجا اسڪول ويندا آهن، پڙهندا آهن؟ نه سائين، جڏهوڪر پيء مري ويو اٿن، ويچارن اسڪول به ڇڏي ڏنو آهي. ها. چڱو هيئن ڪر جو هاڻي تون ٻارن کي اسڪول اماڻيندي ڪر. هنن جي اسڪول جو خرچ ۽ ڪپڙن جو خرچ مون کان پئي وٺجان. ها پر ٻڌ اٺين جماعت ضرور پاس ڪرائجان ها. الله ٻچن ۾ برڪت وجهندي. الله ست حج ڪرائيندي. آمين آمين. تو جيڪو مون تي ٿورو ڪيو آهي رب ان جو توکي اجر ڏيندو. ماسي ماسي ڇا ٿي ڪرين؟ ڇو ٿي منهنجي قيام ڪاري ڪرين؟ تون ته منهنجي ماء جيڏي آن ٻيو. هاڻي وڃ، وڃي ٻچن سان خوش ٿي، ها؟ ۽ اڄ انهن کي بسري کارائجان ۽ نوان ڪپڙا به ٺاهرائي ڏي، وڃ، شاباس. الله جهوريندئي، ابا الله خوش رکندئي. ابا الله خوش رکندئي. آمين آمين. ابا اسان غريبن جي دعا اٿئي. الله انهي کان وڌيڪ ڏي. ميان يوسف خان ائين ته ماڻهن کي کاري ڇڏيندؤ. آخر ڪيستائين پنهنجي کيسي مان ڏيندا رهندؤ؟ بس سائين الله مڙئي ڏنو آ ته ڪجهه انهن غريبن کي به ڏجي. ڪيئن بابا؟ ها بابا بلڪل صحيح. پر انهن ماڻهن کي اصل موچڙي ۾ هلايو نه ته ڳچيء ۾ پئجي ويندؤ. سائين اها ڳالهه ته برابر آ پر سائين خوشيء سان ڀلا ڪير روئندو آ. مجبوري ۽ لاچاري انسان کي روئاريندي آ نه بابا؟ بابا بلڪل. ٺيڪ آ رئيس ننڍا جيڪا توهان جي مرضي. مان به ڀلا هاڻ هلان ٿو. مان دراصل آيو هوس توهان کي دعوت ڏيڻ. سڀاڻي نه پرينء توهان کي، سڄي گهر کي ۽ سنگت ساٿ کي دعوت آهي. تر جا ٻيا زميندار ۽ ڪامورا به ايندا. منجهند جي ماني آ. ٺيڪ آ نه رئيس ننڍا؟ ها ها سائين بلڪل. توهان هروڀرو تڪليف ڪئي آ. رڳو نياپو ڪرايو آ ته اسان ٺڪا اچي ڪيون ها ٻيو نه بابا؟ ها بابا بلڪل بلڪل. نه رئيس ائين وري ڪيئن ٿيندو. پاڻ حاضري ڀربي، نياپن تي ٿورو ئي ڪم هلندو. نه سائين هاڻي مياري نه ڪيو، اسان ضرور اينداسين. ها. مهرباني. لک لائق توهان جا. چڱو سائين چڱو سائين مهرباني مهرباني. چڱو ميان رئيس ڌڻي بخش خان مهرباني. چڱو وڏيرا خوش هوندؤ. سلام. ور سلام. بابا هلنداسين، پنهنجي سڄي سنگت کي وٺي هلنداسين، امام علي، پانڌي وارا، اهي ماستر وارا سڀ گڏجي هلنداسين، ٺيڪ آهي؟ ها بابا، ها بابا، سڀ گڏ هلنداسين. مس فريده، اهو مٽيريل سپلاء وارو فائل ته ڏجو. اهو فائل ٿو چوان جيڪو کيرٿر پروجيڪٽ وارو آهي بابا. جي چاچا. ها وري چاچا. بابا what is the problem with you Miss Farida? مان توهان کي ڪيترا دفعا رڪويسٽ ڪئي آهي، عرض ڪيو آهي ته don't call مي چاچا، don't call مي چاچا، پر توهان وري به ساڳي ڳالهه ٿا رپيٽ ڪيو. بابا گهٽ ۾ گهٽ منهنجو خيال نٿا ڪريو ته آفيس جي ڊيڪورم جو، آفيس جي ڊسپلين جو ته ڪجهه خيال رکو. هه. وري چاچا. چڱو فائل ڏيو مون کي، صاحب کي ضروري ميٽنگ ۾ وڃڻو آهي. موڊ ئي خراب ٿا ڪري ڇڏين. ڪهڙو ڪم. مهرباني. ٺيڪ آهي. بابا مسٽر قربان. جي سائين. اهو ليٽر ٽائيپ ڪئي؟ ها سائين. اهو مون کي ڏيکار. کڻي ٿو اچان. انهي ۾ بابا مسٽيڪس هونديون اهو وري مون کي ڏسڻو پوندو. جهٽ ڪر. صاحب کي ضروري ميٽنگ ۾ وڃڻو مون کي ڏي. اڙي بابا هي ته هي ليٽر ڦاڙي پايو ائين پنڪچوئيشن جي مسٽيڪ آهي هي ڇا ڪجي صاحب کي ميٽنگ ۾ ضروري چڱو هل تون ويهه وڃي بابا هاڻي توهان ڪچهريون ڇڏيو ڪم ئي ڪريو. توهان ٿي آيا آهيو ڳوٺان؟ ها بلڪل ماسي ۽ توهان کي چيو هوم ته هلي ڳوٺان ٿي اچو. ها امان سان توهان جي ڳوٺ ته ضرور هلبو پر اڄڪلهه امان جي طبيعت ڪجهه ٺيڪ ناهي ۽ آصف جا به ايگزيمس هلي رهيا آهن. ها سچي ياد اچي ويو توهان چيو نه سچي ماکي لاء هن دفعي مان توهان جي لاء ڳوٺان ماکي کڻي آيو آهيان. سچي توهان ڇو تڪليف ڪئي مون ته ائين ئي ڳالهه ڪئي هئي. هن ۾ تڪليف جي ڪهڙي ڳالهه آهي. بابي سان ڳالهه ڪئي هيم سو هن دفعي پاڻ ماکي لاهي کڻي آيو. ڀلا ماسيء جي ڪيئن هئي طبيعت ۽ ها مومل ڪيئن هئي؟ مومل سان ملڻ جي ڏاڍي آس اٿم. مسٽر دلدار صاحب ٿورو ٻڌو آفيس ۾ فقط آفيس جو ڪم هلڻ گهرجي سمجهو ٿا there should be نو ڪچهري ۽ نو حال احوال. سر ليڪن اسين ته آفيس جو پيا ڪم ڪيون. ها ها سائين آفيس جو ڪم ته ڪيو پيا. ها ٻڌو هي هي ڀلا اسان وارو وقت. مسٽر دلدار صاحب سائين اڃا تازو تازو انگريزن جو دور ختم ٿيو هو. هي هي ڇا ته سستايون هونديون هيون ان دور ۾ سائين واه واه. اهو اٿئي هاڻي ڇٽاسين. ها ها سر سر سلام عليڪم ها ها عرض ڪيان پيو ها جي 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 سر ها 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 پگهارن جو رجسٽر ها sir that is with me ها ۽ فائل گريجوئيٽ وارو فائل ها سر سر مان پنجن منٽن ۾ نه سر نه نه سلام عليڪم نه سر نه مان هينئر کڻي ٿو اچان جسٽ نائو ها ها هاڻي ٿو کڻي اچان سر ها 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 سر ها سلام عليڪم جي جي ها ها. بابا هاڻي توهان ڳالهين کي ڇڏيو ڪم ويهي ڪريو ته مان اچان ٿو سائين وٽان ٿي. چڱو ٿيو جو جلدي جند ڇٽي دادن صاحب مان. شڪر الحمدلله. پليز توهان جي ڏاڍي مهرباني. نه نه ان ۾ مهرباني جي ڪهڙي ڳالهه آهي. ماسيء کي ٿڌ جو اثر آهي نه، ماکي هن لاء ڏاڍي سٺي آهي. ها ماکي دماغ لاء به ڏاڍي سٺي آهي. آصف کي به کارائيندس. ڏسو نه اڄڪلهه ان جا امتحان هلي رهيا آهن، ڏاڍي محنت ٿو ڪري. ها مليو آهيان مان ان سان. Really he is very intelligent boy. ها ڏاڍو محنتي آهي. سي ايس ايس ڪرڻ جو خيال اٿس. ها ڀلي ايگزامس ختم ٿينس پوء وٺي ويندوسانس ڳوٺ گهمائڻ. امان توهان جو ڏاڍو پڇندي آهي. اڄ هلو نه اسان جي گهر. ها پوء ڏسان ٿو. سائين واه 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 جو ماکي جو شيشو آهي پيو مسٽر دلدار صاحب ائين ڪيو ڇا سياج ته ڏاڍيون رسايون لڳيون پيون آهن اي ڀلا ڪو اسان کي به ماکي جو شيشو هٿ ڪري ڏيو. ها ڇو نه ٻين سئين جو آهي هڪڙو. ها 200 روپيا اي نه نه ماکي جو شيشو شهر ۾ ته 50 50 روپيا پيو ملي. سائين پوء اها هوندي به ڳڙ جي ماکي. ڳڙ جي ماکي هه بابا منهنجي شڪل ڳڙ جي ماکي کائڻ جهڙي آهي ڇا؟ ان کي وري ڪهڙا سڱ ٿيندا آهن. ڇا چئي؟ نه نه سائين توهان ته صفا اصل خانداني ماڻهو صفا وڻ مان لٿل ماکي کائيندا آهيو صفا سچي ڪچي جي. چپ ڪر ڇوڪرا ڏاڍو ڏنگو آهين پيو هه چڱو چڱو هاڻي ڪچهريون ڇڏيو ڪم ويهي ڪريو اڙي ڪڏهن ته حلال ڪري به کائو آفيس ۾ باقي ڪچي جي ماکي ٿو مون کي کارائي. ڇوڪري، بابا هن کي مس فريده هيٺ کڻي رک. This is out of etiquette. Office ۾ ماکي رکيو ويٺا آهن شيشا. هه. توکي ٻڌائي ڇڏيان مسٽر دلدار صاحب ته مون پنهنجي زندگي ۾ چئين آنن جو شيشو ماکي جو وٺي کاڌو آهي خبر اٿئي؟ ٻيو you do you believe me? باقي ڳالهه ٿو ڪري ڪچي جي ماکي مون کي کارائي. مون کي تنهنجي ماکي ڪانه ٿي کپي. امي دلدار ڏاڍو سنجيدو ڇوڪرو آهي. چئبو ته دلدار واقعي توکي سٺو ٿو لڳي. ها بس ٺيڪ آهي. هو منهنجي عزت ڪري ٿو ۽ مان هن جي عزت ڪيان ٿي. امي ادو دلدار ڪڏهن پيو اچي اسان جي گهر؟ پٽ ڏاڍو شرميلو آهي. فريده ڪيترا دفعا چيو اٿس هتي اچڻ جي لاء پر نٽائي ٿو وڃي. امي ادو دلدار ڏاڍو سٺو آهي. مان هن سان مليو هوس هڪ دفعو ادي جي آفيس ۾. توکي ته هو مليو ئي ناهي. مڙئي پيو امان جي دل رکين. نه نه سچي گذريل مهيني ڪونه توهان جي موڪل جي درخواست کڻي هوس توهان جي آفيس. ها ها سچي پوء ڪيئن لڳو توکي؟ ڏاڍي عزت ڪيائين منهنجي. ڪولڊ ڊرنڪ به پياريائين ۽ ٻيو. ٻيو ڇا؟ ٻيو ادا دلدار مون کي پنهنجي ڳوٺ هلڻ جي دعوت ڏني. ۽ تو قبول ڪري ورتي؟ ها، مون چيومانس ته امتحان ختم ٿين ته توهان جي ڳوٺ ضرور هلندس گهمڻ. دلدار اڄ اسان جي گهر اچي پيو. پوء ڀرپور ڪچهري ڪجو. ادي اهي ڳوٺاڻا ڏاڍا شريف ماڻهو ٿيندا آهن. هڪ دفعي ٽوئر تي ويندي اسان جي بس خراب ٿي پئي جهنگ ۾. تڏهن اتان جي ڳوٺاڻن اسان کي پاڻي جا دلا آڻي ڏنا ۽ ڪيترن شاگردن کي ماني به کارائي هئائون. واقعي؟ ها پٽ، اهي سادا ۽ من اندر جا اجرا ماڻهو ٿيندا آهن. ابا، ڏس ته سهي در تي ڪير آهي؟ شايد دلدار نه اچي ويو هجي. السلام عليڪم. السلام عليڪم ماسي. وعليڪم السلام پٽ، اچ اچ ويهه ويهه پٽ ويهه. مهرباني ماسي. ڇا حال آ ماسي ٺيڪ آهين؟ ها بس. ڪيئن پيا هلن آصف تنهنجا پيپر؟ بلڪل ٺيڪ پيا هلن، توهان ٻڌايو سڀ ٺيڪ آ؟ شڪر آ الله جي مهرباني. ابا، ڳوٺ سڀ خير هو؟ ادي چاڪ هئي؟ مومل ته ٺيڪ هئي؟ ها ماسي سڀ ٺيڪ آهن، دعائون پيا ڪن توهان کي. ادي مومل کي منهنجا سلام ڏنا هيا توهان؟ ها ها بلڪل ڪيئن نه، توهان کي ڏاڍو ڳوٺ وارا ياد پيا ڪن ته ڪڏهن ٿا اچو اسان جو ڳوٺ گهمڻ. ها ابا هلنداسين ڪڏهن. امان تون وڃي ماني لڳاء ٽيبل تي جلدي ڪر. نه نه ماسي ماني جي تڪليف نه ڪيو. نه نه ادا دلدار مانيء سواء ڪيئن رهندي ڪچهري. نه نه صفا هينئر کائي پيو اچان. بس رڳو چانهه ٿي وڃي. اڙي ابا، ماني خراب ڪرائيندين ڇا؟ تنهنجي انتظار ۾ اسان به ماني نه کاڌي آ. ڀلي ٻه ٽي گرهه کڻي کائجان. چڱو ماسي، جيڪا توهان جي مرضي. ڀلا آصف، پيپر پنهنجي مڙسيء تي پيو ڪرين يا ڪاپيء تي زور آ؟ نه نه، ڪوشش ڪري پنهنجي طرفان پيپر پيو ڏيان، پر ڪڏهن ڪڏهن ڪجهه استاد کان پڇي وٺندو آهيان. ها، اهو استاد کان پڇڻ وري به ٺيڪ آ. باقي يار اڄڪلهه ته ڪتاب کوليو امتحانن ۾ ويٺا ڪاپي ڪن. بس ابا، الله ساڃهه ڏين. ها ماسي. هاڻي ته تون عيش ڪندينء مومل. ادو جوسو هاڻي امير ماڻهو ٿي ويو آ. ادي اهو سون ئي گهوريو جيڪو ڪن ڇني. ڇو ڇو ڇا جي ڪري؟ جوسو جڏهن کان پئسي وارو ٿيو آهي، اسان لاء ته ڀيرو ڪرڻ ئي ڇڏي ڏنو اٿس. چون ٿا ته ماڻهن اچي ورايو اٿس، روز پيو ٿو مزمانيون کائي. اسان کي ته مائٽن جن جي نالي ڪيو، اسين انهن جي اوسيئڙي ۾ سڄي عمر ويٺيون هونديون آهيون. ادو دلدار ڀلا ڇو نه ٿو وڃيس؟ ان جو ته نالو ئي نه وٺ. اهو اهڙو ته پاڻيء وارو آهي، جو ري سڄو مري پوندو ته به اوڏانهن ڪونه ويندو. ادو جوسو اهڙو ماڻهو نه هو. توکي ته پسند به ڏاڍو ڪندو هو. ادي، ماڻهن جي مٽجڻ تي ڪو ڀروسو؟ اسين به عجيب مخلوق آهيون. اسان جا مائٽ پنهنجي مرضيء سان اسان کي ڪنهن جي حوالي ڪندا ۽ پوء وري اتان ڇني وري ٻئي ڪنهن جي حوالي ڪندا آهن. اها وائي ته نه ڪڍ، اهڙي ڪا ڳالهه ٿورو ئي ٿي آ. ادي، چاچي ڌڻي بخش وارا رئيس ماڻهو ٿي ويا آهن. هاڻي اهي اسان غريبن کي نه پڇندا ته اسين انهن کي ڀلا ڇا ڪنداسين؟ مان جڏهن آسمان ۾ آزاد پکي ولرن ۾ اڏامندي ڏسندي آهيان ته منهنجي دل الائي ڇو ڏاڍي اداس ٿي ويندي آهي. خاص طرح شام جو جڏهن پکي پکڻ پنهنجن پنهنجن آکيرن ڏانهن موٽندا آهن ته منهنجي دل ٻڏندي ويندي آهي. ڇو ته تون به پنهنجي آکيري ۾ وڃڻ ٿي چاهين نه؟ ها، شل مان به پنهنجي آکيري واري ٿيان. سائين هن ٽورنامينٽ ۾ گهٽ ۾ گهٽ 25 ٽيمون حصو وٺنديون. ها سائين ايترين ٽيمن کي ته حصو وٺڻ گهرجي. ادا انهن جي رهائش ۽ ماني ٽڪيون جو بندوبست ڪرڻو پوندو. ها سائين پهرين ويهي هن سڄي ڊسٽرڪٽ ٽورنامينٽ جي بجيٽ ٺاهيو. بابا سمجهو ته 15,000، 2000 کن مٿان واڌو خرچ کڻي رکوس. سائين دادلا اسان جي اسڪول اسپورٽس فنڊ ڪيترو آهي؟ سائين اسان وٽ بيلنس آهي 7980 روپيا. بابا ڪجهه ته اڳتي لاء به رکڻو آهي. توهان هيئن ڪيو جو 5000 کن ڪڍرائي وٺو. ٺيڪ آ. سائين سلام عليڪم. وعليڪم سلام اچو بابا اچو اچو. ڀلا ڏيو خبر ڇا ٿيو؟ سائين بس 2010 روپيا ٿيو آ ڪل چندو. واه واه اهو تمام سٺو ميان اها وڏي مڙسي ڪئي اٿو ٻيو. سائين چندي جا پئسا ملائي ڪل ٿيا 7000 اڃا 10,000 کن کپن. اهي ڪيڏانهن اچن پئسا؟ سائين چئو ته ماڻهن کان ڏنڊ هڻي پئسا وٺي ايون. پئسا ڪيئن نه ڏيندا؟ نه نه اها حرڪت نه ڪجو بابا ڪوئي ڏي يا نه ڏي هر ڪنهن جي پنهنجي مرضي آهي زور زبردستي ان خير جي ڪم ۾ ناهي. سائين باقي پئسن جو ته بندوبست ڪرڻو پوندو. ها سائين ڪجهه سوچون ٿا. سائين مون وٽ هڪڙي آئيڊيا آهي. چئو چئو بابا ڇا ڪجي؟ سائين توهان وارو دوست آهي نه مسٽر يوسف خان ان کي فائنل واري ڏينهن ڪنهن چيف گيسٽ ۽ هن کان ڪجهه چندو وٺون. واهه جي ڳالهه ڪئي اٿئي. ائين ٿي سگهي ٿو. سائين توهان انهن کان پئسا وٺو نه. بابا مان هن کي چندي لاء نه چوندس. اهو ڪم توهان اسڪولي شاگرد ڪري سگهو ٿا. توهان هن وٽ وڃو. يوسف تمام ڀلو ماڻهو اٿو. سائين ڀلا توهان اسان سان گڏجي هلو. ها ائين ٿي سگهي ٿو. مان توهان سان گڏ بيشڪ هلندس. سائين توهان جي وڏي مهرباني. بابا مهرباني تمام مهرباني شڪريه. توکي ته چڱي طرح خبر آهي ته ادي ڌڻي بخش وارا ڏاڍا وڏا ماڻهو ٿي ويا آهن. ڀلي وڏا ماڻهو ٿين، اسان جي ته سار ڪونه لڌئون. بس ڏس ويٺي رنگي جا رنگ. ٻڌون ٿا ته ڏاڍو پئسو ويٺا ٿا وڃائين هروڀرو. بابا هي ڪوسي ماني لٿي آهي، هي کائو. نه پٽ، مون ڍؤ ڪري ڇڏيو آهي. کاء ماني کاء، سڄو ڏينهن ٿو ٻنيء ۾ لوڙين. واهه واهه، اڄ ته ڏاڍو ٿو خيال رکين منهنجو. کارائڻو ٿي ته مکڻ کاراء، باقي لسي سان ڪيتري ماني کائبي؟ مکڻ به کوڙ، الله سائينء سڀ ڪجهه ڏنو آ. کير، مکڻ، مال، مڙو، ٻني، ان، ٻيو ڇا گهرجي اسان کي؟ شڪر آ، شڪر آ الله جو. امان اٿي، پيء کي مکڻ آڻي ڏي. ها امان. مومل جا پيء، جوسو کڻي اسان جو خيال نه به ڪندو، پر مومل ته سکي ٿي پوندي نه. اسان جي ته جائي به هاڻي ڪا ڳالهه ناهي. ادي ڌڻي بخش وارن وٽ ته اچن ٿا روزاني تر جا وڏيرا ۽ ڪامورا. ها، هاڻي ٻه ڏوڪڙ ڏسي هر ڪو انهن جو سلامي هوندو. ڪٿي ٿا اسان ياد اچون. اهو ٻڌو ڪونه ٿي ته جيڪي چلهه تي سي دل تي. هاڻي ته هر ڪو انهن جو سڄڻ ٿي پيو آهي. اسان کي ڪهڙي لالچ. ڀلي خوش هجن شال، رڳو ٻه اکر نڪاح جا پڙهائي مومل کي نه وٺي وڃن ته اسان جو ڪجهه بار هلڪو ٿي پوي. اهو به پاڻ کڻي هتي اچن نه، باقي پاڻ ته نياڻي کڻي ڪونه انهن جي جهولي ۾ اڇلينداسين. چوندا ته هاڻي لڙڪي پيا آهن. چوين ته تون به سچ ٿو. ڀلي بک ڀرم جي شل نه وڃي شان، ڪو نياڻيء کي ڌڪي ته ڪونه ڪڍنداسين. ها ها، ٻيو وري؟ ابا، اسان جي ٻنيء جي ڀر وارو زمين جو ٽڪر وڪامي پيو، جي تنهنجي مرضي هجي ته کڻي وٺون. اڙي بابا، منهنجي وري ڇا جي مرضي، مرضي ته آهي توهان جي، وٺو نه کڻي ڀلا. بس پٽ، پوء مان سڀاڻي ئي ٿو انهن سان ڳالهايان. بابا، سڀاڻي به ڇو، اڄ ئي ڳالهاء نه، وٺي ڇڏيو اهو ٽڪرو. ٺيڪ آ ابا. بلڪل وٺو، ها. السلام عليڪم. اي يار ماستر ڪٿي يار اچڻ ئي ڇڏي ڏنو ٿي ٻيلي. بس يار مڙئي ٿورا ڪم ڪار وڌي ويا آهن. وعليڪم السلام ماستر خوش باش چڱو ڀلو الحمدلله خوش ويهه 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 يار ماستر ويهه. ماستر هي ته اسڪولي شاگرد ٿا لڳن. ها يوسف خان هي جائي به منهنجي اسڪول جا شاگرد آهن. ڳوٺ ۾ والي بال ٽورنامينٽ پيا ڪن. واه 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 جي ڳالهه آ. ڪجهه ته ڳوٺ ۾ به ٿئي نه. نه بابا ڪو شغل بغل. ها پٽ ها ضرور. ڪجهه ته اسڪولي فنڊ اٿن. ڪجهه ڳوٺ مان ۽ پاڻ ۾ چندو ڪيو اٿن. پر يار اڃا به ڪجهه خرچ گهٽ تن. ڀلا ڪيترو خرچ گهٽ اٿن؟ سائين ڪل خرچ 17,000 آهي، تنهن مان 7000 ڪيا اٿئون، باقي 10,000 کٽل آهن. بس نه رڳو 10,000؟ اڙي بابا اهي اسان ڏينداسين کڻي ٻيو ڇا؟ سائين توهان جي وڏي مهرباني. نه نه بابا انهي ۾ مهرباني جي ڪهڙي ڳالهه آهي، جي هوندو هڙ ۾ ته پيا وهنداسون وس هر. سائين ٻي ڳالهه ته اوهان کي ٽورنامينٽ جي فائنل ۾ چيف گيسٽ ڪيو اٿئون سائين. چيف گيس؟ ماستر اهو ڇا آهي چيف گيس؟ آخري ڏينهن تي جيڪو رانديگرن ۾ انعام ورهائيندو آهي ۽ راند به ڏسندو آهي نه ان کي چيف گيسٽ چئبو آهي. پر ماستر مون کي ته والي بال راند اچي ئي ڪانه. باقي يار ونجهه وٽ يا ٻيلهاڙو يا ڪوڏي ڪوڏي هجي ته واهه اچي کيڏنداسين. نه نه سائين توهان کي راند ڪونه کيڏڻي پوندي. رڳو هلي وڃي راند ڏسجو، انعام ورهائجو ۽ آخر ۾ ٿوري تقرير. نه نه راند ڏسڻ جا ته اسان مڙس ماڻهو آهيون ۽ انعام به ڏاڍا ورهائيندس. باقي يار ماستر اها تقرير ٻقرير پاڻ کان ڪونه ٿيندي ها. مڙئي ٻه ٽي اکر کڻي ڳالهائجو. پر ماستر اهي ٻه ٽي اکر به چئو ڀلا ائين ڪيو ڪجهه پئسا وڌائي وٺو انهي تقرير مان ته جند ڇڏايو يار. اهي ٻه ٽي اکر مان لکي ڏيندوسانء توهان کڻي پڙهي ٻڌائجو ٻيو ڇا. ها چئو ڀلا پوء سٺن اکرن ۾ لکي ڏجان باقي پڙهڻ منهنجو ڪم آ. ۽ ڇو نه پڙهنداسين، آخر ته اٺين جماعت پاس آهيون. واه واه تمام سٺن اکرن ۾ لکي ڏيندوسانو. بس ته پوء کڻ پنو ۽ پين لک ويهي تقرير. بابا اڃا ٽورنامينٽ ۾ وقت پيو آ. اڙي بابا ڪلهو ٿو ڀڃين، زور ٿو ڏين ڇا ٿو ڪرين؟ ڪڍي ڇڏيندومانء نوڪري مان. ها ها پوء ٺيڪ آ ڀلا ماشا الله. گنهگار ٿي ڪرين. سائين مون سان ظلم آ سائين سائين مان غريب بيوه سائين مون کي پٽن به سائين اڙي ڀائي. سائين سائين منهنجي مدد ڪر سائين الله اڪبر سائين منهنجو گهر به مينهن ۾ ڪري پيو سائين اڙي ته پوء وڃي ول تي ويٺي آهين ته وڃي سرڪاري امداد وٺ نه مون وٽ ڇا وٺڻ آئي آهين. منهنجي مدد ڪر شل. اڙي يار هلو هلو ڀائي هلو هلو بابا هلو هلو وٺو وٺو هل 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 سائين الله جي نالي. هل وٺي وٺي اڙي بابا ڪو زبرو ڌڪ ته ڪونه لڳي ويو اٿئي. اي بابا ذرا گهٽ منهنجو ساهه ويندو مون کي راهه موٽا پهچا اٿن بس جيڪا حالت آ توهان جي سامهون آ بابا. اڙي ابا هي خير ڪرڻو ٿيو يا پاڻ کي بڇڙو ڪرڻو ٿيو. بس بابا بابا اڄ مون کي پڪ ٿي آ ته اسان ۾ غربت ڏاڍي آ. هي ويچارا به ڇا ڪن هنن جو به ته ڏوهه ڪونهي. هائو بابا برابر سچ ٿو چوين. اڙي يار اڙي وڃ شربت ته کڻي آ. السلام عليڪم بابا سائين. وعليڪم السلام ابا دلدار بس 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 بسم الله. خوش آهيو بابا. ابا مان صدقو ٿيس دلدار خوش خوش ابا. ڇا حال آ منهنجي چري ڀيڻ جو جڏهن ڏس ماني پچائڻ ۾ لڳي پئي آهين. ادا اڄ مون کي اها پڪ هئي ته اڄ ادو ضرور ايندو. توکي ڀلا ڪيئن خبر پئي؟ توکي ڪو وارليس تي پيغام مليو هو ڇا؟ نه نه اڄ صبح کان ڪانگ لوين پيو. او ها يعني لوڪل ٽيليفون سسٽم. چڱو ٿي هاڻ انهي خوشيء ۾ هڪ گرم گرم ماني مون کي ملي وڃي. سچي ڏاڍي بک لڳي آ. ها ادا لک مانيون پٽ جي لاء. امان مومل ڀاء کي اوکراٽا پچائي ڏي گيهه ۾ مٿو مکڻ به رکي ڏجانس. نه امان نه مکڻ آئون ڪونه کائيندس. اجايو ٿلهو ٿيندس مان ها. اڙي وري اهي شهرين واريون ڳالهيون. ماڻهو ٿلهو متارو مڙس ماڻهو لڳي يا سنهو سيپڪ. بابا سائين اڄڪلهه سنهي ماڻهوء کي پسند ڪيو وڃي ٿو ۽ ولايت ۾ ته سنهڙي ٿيڻ تي ماڻهو لکين رپيا خرچ ڪن ٿا. ادو هتان ايڏو ته مکڻ کائي ويندو آهي جو پوء ادي کي اتي اهي سوٽ به پورا ڪونه ايندا آهن. ڏس ڏس وري چرچا، بورچاڻي، جڏهن ڏس ماني پچائڻ ۾ لڳي پئي آهين، وڃي ڪنهن ڇوڪرين جي هاسٽل ۾ بورچاڻي ٿي. مان ته ادي فريدا جي ويانهه تي سڄو ڏينهن ماني پچائيندس. ڏس ڏس، وري ان پرائي ڇوڪريء جو نالو ورتو اٿئي. ابا، هاڻي تون ڪڏهن انهن کي وٺي اچ هتي ته ڳوٺ گهمايون. ها، مان ماسيء کي چيو ته اٿم. واعدو به ڪيو اٿائين ته ڳوٺان ضرور گهمي وينداسين. ڀلي اچن، اسان جي اکين تي اچن، اسان جا ته ٻچا آهن بابا. مان ته ادي فريدا کي فرسٽ ڪلاس رئو ڀري ڏيندس. نه امان نه، اهو جيڪو گج ڀري رکيو اٿئي نه، اهو ڏجانس. ها امان. يار دلدار، وڃين ٿو حيدرآباد، صفا گم ٿي ٿو وڃين، نه خط نه پٽ، نه نياپو نه سلام، اهو ڇا آهي بابا؟ بابا ڪا نئين ڳالهه هجي ته اها لکان به کڻي، ساڳيون ساڳيون ڳالهيون ڪهڙيون لکان؟ پوء به حال احوال، ڪو ڏک سور. مون وٽ ته ڪا خاص ڳالهه ناهي، پر گذريل دفعي جڏهن آيو هوس نه ته توهان هتان جي هڪ خاص ڳالهه ٻڌائي ته جوسو لکاپتي ٿي ويو آهي. ها پٽ، الله نوازيو اٿن. اي مومل، پوء ته سائين تنهنجي لئه آ بابا، اسان جهڙن جي پارت اٿئي. ڇو ڇو، منهنجي لئه ڇو آ؟ لئه ته سائين جن جي ٿيندي، جڏهن شهر مان منڊم لال ڪنوار ڪري هتي وٺي اينداسين. ڏس ڏس، چري، پهرين تون ڪنوار ٿيندينء، پوء منهنجي ڪنوار ايندي. ها ابا، شل رب ائين ڪري، هڪڙي ڪنوار گهران وڃي ته ٻي ڪنوار گهر اچي. ها مان، ڇو نه ايندي، ايندي، ضرور ايندي. ڇا ڳالهه آهي يوسف خان، اڄ ڪجهه پريشان ٿو لڳين، خير ته آهي نه؟ ها يار ماستر، توسان هڪڙي ڳالهه ڪرڻي آ. ڏس نه، تون ته منهنجي ڏک سک جو يار آن، توکان منهنجي ڪا ڳالهه لڪل ته ڪانهي نه؟ ها ها ڪر نه، ڇا ڳالهه آهي؟ الله سائين توکي هيڏو نوازيو آهي، پوء توکي ڇا جي ڳڻتي آهي؟ نه نه، ڳڻتي ته ڪائي ڪانهي، الله جا لک شڪر آهن، پر ڏس نه، جن مون سان ڪڙو پي گڏجي کاڌو، انهن کي مٺي کائڻ مهل ته ناهي وسارڻو نه. ها، پر تون ته سڀني سان سٺو پيو هلين، سڄي سنگت سان، ڳوٺ وارن سان، سڄي برادريء کي دل ۾ جاء ڏني ويٺو آهين. مان ته نٿو سمجهان ته تو مان ڪو ڪنهن کي شڪايت هوندي. ها، اها ڳالهه ته برابر آهي، پر ڏس نه، سڀ مون کي مبارڪيون ڏيڻ آيا. جن ماڻهن سان منهنجي سڃاڻپ به ڪانه هئي، اهي به مبارڪون ڏيڻ آيا. پر چاچي گلڻ وارن مان ڪوئي ڪونه آيو. نه مبارڪ ڏيڻ آيا ۽ نه ئي وري خيرات جي ماني تي آيا. ڀلا توهان دعوت ڏني هن؟ ها ها، بابي پاڻ چاچي ڪوڙي کي موڪليو هو منهنجي سامهون. پوء ڇو نه آيا؟ اهڙا ماڻهو ته ناهن. ڀلا توهان مان ڪو ويو اٿن جانچ جوچ لهڻ؟ متان ڪا گهر ۾ چڱ ڀلائي، منهنجو مطلب آهي ته بيماري بڙي نه هجين. الائي هاڻي اها خبر به ڪيئن پوي. ڏس نه هاڻي ته بابي مون کي وڃڻ کان به جهلي ڇڏيو آهي. چئي ٿو ته هو اسان کي مبارڪ ڏيڻ ڪونه آيا، خيرات جي ماني تي به ڪونه آيا، سو هاڻي اسين ائين ڪيئن وڃون؟ ها يوسف خان، چاچي وارن جي اها ڳالهه ته صحيح آهي. نه يار، پنهنجن لاء ڪو ائين سوچبو آهي ڇا؟ پنهنجن ڏي ته ماڻهو هليو ويندو آهي. ها پر ڪا ڳالهه ضرور آهي. متان هنن کي اهو ڏک ٿيو هجي ته توهان کي پئسا ملڻ کان پوء توهان اچڻ وڃڻ ڇڏي ڏنو آهي. ها مان به ته ائين ٿو سمجهان نه. ڏس نه اڳي ته خيرات جي ماني به مان پاڻ کڻي ويندو هوس ۽ ٿوري گهڻي ڪم لاء به مان پاڻ ويندو هوس ۽ جي نه ويندو هوس ته بابي وارا مون کي زوري موڪليندا ها ۽ هاڻي؟ هاڻي نه ڪو پاڻ ٿا وڃن نه ڪو مون کي ٿا وڃڻ ڏين. پوء چئو ڇا ڪجي؟ ڀلا مان جاچ ڪرايان؟ نه نه يار ائين بابو هروڀرو ڪاوڙبو. ۽ ها توکي هڪڙي عقل جي ڳالهه ٻڌايان. مون کي اڃا هڪڙي ٻي به ڳالهه لڳي ٿي. متان دلدار اسان جي نه وڃڻ جي ڪري ڏکارو ٿيو هجي ۽ انهي جهلي ڇڏيو هجي ته جيئن جيسين اسان نه وڃون تيسين هو به اسان ڏي نه اچن. ها بس اها ئي ڳالهه هوندئي. ها مڃين ٿو نه آهيان نه اٺين جماعت پاس. ها سائين اٺين جماعت پاس ته آهين پر پوء ان ۾ پريشان ٿيڻ جي ڪهڙي ڳالهه آهي. ٻنهي ڌرين جي ڪاوڙ آهستي آهستي لهي ويندي. پوء کڻي هلي پاڻ ملي اچجانء. ها پر ماستر توکي ته خبر آ نه ته دل تي ڪنهن جو به زور نه هوندو آ. اڳي شادي ان ڪري نه پئي ٿي جو ڪو ڪم ڪار ڪونه هيو، پڪي نوڪري ڪانه هئي ۽ هاڻي جڏهن سڀ ڪجهه آهي ته ته وري پنهنجي پيارن کي ڏسڻ لاء به سڪي ويو آهيان. نه نه يوسف خان دلگير نه ٿي بابا، الله چڱي ڪندو. اڳي پوء ادي مومل تنهنجي آ، پرچائي وجهبو سڀني کي. ها مڙئي ٿورو صبر کان ڪم وٺ بابا، الله چڱائي ڪندو. پر هاڻ اٿ ته هلون ٻنيء تو چڪر ڏئي اچون. ها هلو هلو اٿ هلي آ هلي آ. بابا السلام عليڪم چاچا. اچو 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 سائين سلام عليڪم. اچو سائين اچو. ويهه پٽ ويهه ويهه. نه بابا پهرين توهان ويهو نه. پٽ هن سان مل، هي آهي ميان شفيع محمد، گهڻن سالن کان پوء شهر مان موٽيو آهي. هي آهي منهنجو ننڍي لاء جو سنگتي، اسان اصل گڏ رانديون کيڏيون آهن. ها! جي توهان ننڍي هوندي جو يار آ توهان جو، پوء ته اسان جو به وڏو ٿيو پيو، پوء ته پيري پئي ملياس. سائين يوسف صاحب مهرباني مهرباني. نه نه سائين توهان وڏا آهيو اسان جا، توهان به اوتري عزت لهڻو جيتري بابو لهي. ها. مهرباني. اوا ٻڌائي ٿو ته وڏن وڏن شهرن ۾ هي لاريون ۽ موٽرون هلائيندو هو، سو اسان کي به ڊرائيور جي ضرورت هئي، سو مون چيومانس ته اسان وٽ رهي پئو. واه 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 بابا ڪمال ڪري ڇڏيو پيو، اهو ته پاڻ چڱو ٿيو گهر جو ڊرائيور ملي پيو پيو، هاڻي رئيس شهمير خان جي ڊرائيور کي ڪڏهن ڪيستائين ڀلا منٿون ڪنداسين ها ها واه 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 ماستر ڊرائيور به پنهنجو آ گاڏي به پنهنجي آ ڇو نه ته هاڻي گاڏي تي چڪر ڏئي اچون ٻني جو ها هلو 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 بابا نه بابا پهرين توهان اچو چاچا اچو. ها هاڻي ته روز چڪر ڏبا نه ته هن ڊرائيور جو انتظار ڪرڻو پوندو هلو هم چئبو ته اها ڳالهه آ. اڙي الله بخش خان بابا اهو وري ڪهڙو نئون نقلي وڏيرو پيدا ٿيو بابا هن تر ۾. رئيس هڪڙو عام ڇورو هوندو هو، وتندو هو، ڌڪا کائيندو هو. چون ٿا ته ڪنهن سيٺ جي مدد ڪئي هئائين. پوء سيٺ جو مغز خراب ٿيو هو ڇا؟ ها؟ يا ڏوڪڙ ويس پئي کڻي ڇوري کي ڏنئي؟ سائين دل ۾ جذبو آيس، اڏي ڇڏيس. اسان کي ته اهڙو سيٺ ملي ئي ڪونه ٿو. الله بخش خان، بابا پوء ڏسو نه هن سيٺ کي، وٺوس ڪو پتو پار. سائين هو هتان جو ناهي، ڪراچيء جو آ. هم. ها سائين ها، ڏسو ته ڪيڏو نه ڏئي ڇڏيو اٿئي پئسو ڄٽ کي. صفا لکن ۾ ڇا؟ ها رئيس، اڃا به ان کان مٿي. ڀلي، تڏهن ته وتي ٿو ماڻهن ۾ پئسا ورهائيندو. ها ها، اسان جي ڳوٺ جون به ڪيتريون مايون وٺي آيون آهن، ڪپڙا، پئسا. هم. چئبو ته اها ڳالهه آهي. اڙي اسان جي راڄ جي ماڻهن جا فيصلا به شروع ڪيا آهن ان ڇوري. ماڻهو ئي کاري ڇڏيا اٿئي رئيس، نه ٿو وٺي پنهنجو خرچ نه وري پوليس جو، ڪن کي ته ماڳو پنهنجي کيسي مان پيو ڏئي پئسا. تڏهن ته ماڻهن کڻي اوڏانهن زور رکيو آهي. اها ڳالهه آ ته پوء رئيس اڳتي ته ماڻهو اسان کي ليکيندا ئي ڪونه. برابر برابر. الله بخش خان، بابا هن وات ڳاڙهي ڇوري کي ڪا سيکت ملڻ گهرجي نه. رئيس ضروري آ، نه ته ڳچيء پئجي ويندو. نانگ جي شروع ۾ ئي منڍي مروڙي ڇڏجي ريس. سائين حڪم کپي ڀوتار. سائين ريس ڀلا صفا چٽ يا رڳو ڪن مهٽ. في الحال ڪن مهٽ. جي اڃا به نه سڌريو ته پوء ڏٺو ويندو. الله بخش خان وڃجانء ان ڇوري وٽ. چئجانئس ته اسان جي راڄ جي ماڻهن ۾ ٽنگ نه اڙائي. گندي پاڻي پيئڻ سبب 40 ٻار اسپتال حوالي. ها تڏهن ته مان امان ۽ بابا کي پاڻي پيئڻ ڇڏيان ئي ڪونه ٿو. رڳو ته شربت. اي امان، بابا واهه جو وقت تي آيو آهين. ويهه ته توکي اخبار مان هڪڙي خبر ٻڌايان. ويهه ويهه. بابا تنهنجي خبر پوء ٻڌون ٿا. پهرين منهنجي خبر ٻڌ. اهو اڄ الله بخش آيو هو. الله بخش؟ بابا الله ته مڙين کي کڻي بخشيو آ پر اهو ڪير آ؟ ۽ بابا ٻڌ، جي ته دعوت ڏيڻ آيا آهن ته چئي ڇڏيون ته پنهنجي واري جو انتظار ڪن. مون وٽ اڃا واندڪائي ڪانهي دعوت کائڻ جي. اي بابا ڏس نه، ڏينهن ۾ ٿيندا آهن ٽي ويلا مانيء جا. ڀلا ڪيترا ويلا مانيون کائيندس، بس ايترا ئي کائي ٿو سگهان بابا. دعوتون کائي کائي منهنجي ته بيخ نڪري وئي آ. بابا هي دعوت ڏيڻ ڪونه آيو هو. پوء ڀلا ڪا پئسي ڏوڪڙ جي گهرج هجي نه ته ڏسو نه جي وڌيڪ لاچاري آهي ته 500-800 رپيا ڏئي ڇڏيو نه ٻيو ڇا. اڙي مان صدقي وڃين منهنجا پٽ اها ڳالهه ڪانهي. تون پيء جي ڳالهه چڱي طرح ٻڌ ته سهي نه. ها چڱو بابا ٻڌاء ڀلا ڇا ڳالهه آهي؟ ابا رستم خان موڪليو هوس. رستم خان؟ اهو وري ڪير آهي رستم خان ۽ ڇو موڪليو هئائينس؟ ابا چوائي موڪليو اٿئين ته راڄ جا ماڻهو خراب نه ڪر. پر بابا مان راڄ جا ماڻهو خراب ڪٿي ٿو ڪيان، مان ته پاڻ انهن کي سڌارڻ جي ڪوشش پيو ڪيان. پر ابا انهن کي اها ڳالهه تنهنجي نٿي وڻي ته تون ماڻهن جا فيصلا ڪرين ۽ ماڻهن ۾ پئسا ورهائيندو وتين. امان، مان ماڻهن جا فيصلا ڪرڻ انهن جي گهر ته ڪونه ٿو وڃان نه. هاڻي ماڻهو جي پنهنجا فيصلا کڻي مون وٽ لڙي ٿا اچن ته مان انهن کي تڙي ڇڏيندس ڇا؟ ۽ ٻي ڳالهه ته رهي پئسن جي ته پئسا به منهنجا پنهنجا آهن، الله سائين مون کي ڏنا آهن ته منهنجا پنهنجا پئسا آهن، اهي ورهايان ٿو نه. ڀلا انهي رستم خان جي کيسي مان ته ڪونه ٿو ڪڍان جو هن جي پيٽ ۾ اچي وٽ پيو آ. اڙي بابا تون ته ڪو زورآور آهين. هنن جي لئه ٿي گهٽ ٿئي نه. هو سمجهن ٿا ته تنهنجي ائين ڪرڻ سان ماڻهو هنن وٽ ويندا ئي ڪونه. پوء بابا پاڻ کي سڌارين نه. جنهن ماڻهو کي مان مدد ۾ هزار روپيو ٿو ڏيان، انهي کي 2000 ڏين، ڏس ته ماڻهو انهن ڏي لڙن ٿا يا نه. اي بابا آئون سڀ ٿو سمجهان، آخر اٺين جماعت پاس آهيان.